حدا إذنكم عاطيكم حدا إذنكم ترح بمقبار تسمعونا إلى معن زينا خنقركم حنت حفتنا تزاروا زلا قديو قد نحنا انتاي كنقبر كم زلا نفلط انه بزح حسابات تزاريهم الله نسخم كتاخم تملسوا سمعهم كتفرديهم تقصيلو زلنا يتግራይ ጉዳይ ብዝመልከቱ ዶክተር ደብረጽዮን ናብ ስልጣን መስተመለሰ ገለገለ ወቀሳታት ከአጀሚሮም አለው እቶም መን ይዘቅሱ ዘለው እንታይ ከይዝ ባህር ዘሎ ዝብል እዩ ትመበል ሳልሳ ዘሎ ጉዳይ ብዛዕባ ሚስተር ውፊዝ ተዛረበ ዘረባ እዩ أينا معقب يو كل على زبهر زولون تتلعي لخ أنت عينت إكسبورت زجبر قداي نيرنا خوين إزول زولو مسؤول تحيزنا نزاربو قداي الله مالتي أتوم نلعلم حسابات الله أمريكا أمونجو إثيوبيان أمونجو إيرتران أمونجو تجراين ببينن عرقي كيف سميلا زبل زين زم حلال فالو أنت أيو أتي قداي نسخ زملكت أنت جيروها مول سلام سلزخون أتزبلت إزخون مالتيو نعمل لهم عند فيديو حيزكم كسجرين الشانل دي حد يسخونكم سبسكرايب قبروا أنا حرد أنا بارات كونكم جنها ناس أير إيتو زنببلو ساعات بوصي حلو مالتيو قدام أير إيتو وليش أرجاي مالتيو وليش أرجاي إنجر علم بلع شدن حونا جوخا لايك جير ليلو مالتيو ماتش لاف إن ماتش ريسبكت إلى كارلو مالتيو بتعمي كبرتي هبلو إلى كارلو مالتيو سامري سجاي لايك جير ليلة جيرات الليلة أنت فيديو قرأتها بتعمي أن اللي سامري حفتي مولو هايلو لايكم جيرات الله بتمسسالي قاد إزلاف إجزاب هري بارخكا حق أملسي إلا الله يكعيلاتنا الله مالتيو نقولهم كبرتي هبلي يقني اللي كلكم زد مالتيو اسكي بذات صعب انترو نفنا له مع فيديو نسكر ومو تحفتنا هذه أداء سمعهم عندهم لو ما أنت تزاربوا زو علت مالت نزح حفتنا هذه أسي زي سمع سب قال له إلي جمتن أنت أيوكم زي كتب الجير وايت فلتن دحر بايت أون جل سباتي زاربوا له حد يو اتنسات تزاربوا مالت أبزي اتنا يوتيوب حقي أي فقد اللين جن بقال اتخنجر دخل نجر كنجركم يوم مالت النسات بالزلا قال حما مل اختيات محلال في زلا دكانو سياسي قبل عند سبوتن كلا عائل زخل ويكا حمق عينت ترتارخ فتر زخلن ناب شجر كأتوان زخلن قداء مخرن زلا تايكم زبلت سمعهم عند حرد أخوينكم جل سبات كافت مخرات بقيسهم أنت عينت نايسن ربنا قداء أسلز صحيو كم عين الزربات زارب الله نمنتاي كأخم عينت حساب مسؤول زبلون بده حسابات يتسألون اسكي نافتي قصلي لزولو فيديو زخونه قال كفالاتو اسمعيه تفولط ايخن قال يزبل اتحافتنا نزيئه كتمخرا مالتي تمعدا تزربا ادلاي سلازي يكون ان غزي حليفه زلخوت زنغركم سبات يردوكم بطعمي كمزي قلدي ياب سمعيت اتينا قال حما نغير نزارم مالتي زخونه عين استزارمنا يزربا فور ايفر سند قمت اب زخونه غزيخا كتحتتلو تخليخا مالتي حجي I don't know نزي فالتكم ديكم تمص ميديا ولاس سؤالكم مخم ميديا سلازخونس ريكارد يقبرني ديليت كزارب لكم تمصو ويك فيديو تسرعوا حلفنا تاوي نكون دك عبيتي صباح نغو اب تاريخكم حمق تاريخ يقمت بافكم اي تحرقوا افكا تبل المر ديليت كاي تحرقوا لنيغا بونت اطيا فقالات حجي ازي اسي ميسس أفريقيا 2025 تواردي راجل زنبرت مالتكسي ولا تسعرس you know أب زغونة درجات بتصيحة مالتي كبعال كم زي عين زربة خسمع خلقة it is shame سمعكم ماذا حراي سمعنا يا أناوة سمعهم ماذا زبلت النحفتنا ونقطع بلك اسمعكم قال سبات بزعبازي ديجيتال تاتو زبهال قداي أفلوت أو يبرلومن ديجيتال وقات أو مالتيو ديجيتالاو وقات أو مالت بخالي بهالا أبزي بيركا وياب جنباركات وقات أو كمناي ولدنا وياب كساركات وقات أو يكونن ديجيتال تاتو مالت انتاي مالتيو أب محبراو ميديا زيت زارب كايو زربا نحنساب نحوارون أبو تقريصو زغمت ويكا سبات شير ناقبرو بستفرالي ملكع يحزوهم حجن السحاب سمعيت آتيخا وي زخونا نقر أحريقو كاميش تزاربو دحريقن زخونا يخون سب مالتيو نتنس خاص تزارب كازربا اكسكيوز قبرلك أكاليلن بقبيلكا كتحتت اندحرد أخوين كاون كتحتت اللي تغيليخا أبز حلف أوان اندحرد أتذكر أخوينكم سي ناي شات جي بي تي حلافي انتي ترفه ويك أتناي اوبن اي اي كامباني ناي شات جي بي تي الصرح مالتيو دحر حجي سبات مس شات جي بي تي زعللو زخونه يكون غداي اندحرد أولا هليو أمو ناي حقي غداي مصراي غيرو انتاي نغيرو مخان انتاي نغيرو خان اندحرد ايلو شات جي بي تي بزعباز غداي زملكت زي نغيرو نيرو اندحرد ايلو
لكع كم بتماسسالي بحقي كتيق تغل مخان كأيو حبيرو مالتيو not only نسو طرح اب فيسبوك اب كالي فيديو تاتابن لوك اوان حلافنت زي يسمعنا ويكا تقطعنا هم كون كلنا سلكنا اينا خنحز زي يقبأنا ويكا موبايلنا بايدنا كتاتو يبلن انا نسيو زرداني قدم حجون كم مخرز هابكو اب نقطع له اوان ويكا اب نادد الاوان ندحر نبساج او كوينا شعو اوان تليفون ويكا موبايلنا كنحز يبلن تعقيبنا كابتي نمحلالفو زلنا ملخ تطنققنا نبينتنا ستيب اويز بحال مالتيو رحق الناسي كنت انحي زغبانا زبل قمت علني منالبات زقول عزيئه ميس افريكا حصيتي انيرا مالت توادداريتي انيرا كابتن كانديديتس مالتي حجي انتاي كوينا حساب كندز اكل زتحساسبازي نمنتاي اتريفوا خوني خلو زخونه سب ابزي ويكا نئسنتا بزح نغرون وسيدلا كون يخليو ازي مالت عدل ايسمرن ويكا مساتي ما ايكونن مالتي امبر نزيات مسل قنجون جبعتن صبو غيرو خمبرا زخل كالي سبكا فطار دالي لخون يخليو نساغنا بزحجي ساعات اب سمعيت اتيا سلت زارب زلا نتقالات بمود حلافنت اي توسدلون زلا منالبات ون تقطيع مصيان تيكونت اي ترفن زبل قمتو يزلن مالتيو اسكي ناي زحفتنا زلو مخري نسمعيو منالباش انا بزعباناتا كستاي باك جراوند يفلطني بديلوان كون يخلي حدا ود تبعتي ግን ሓደ ወዲ ተባዕታይ ኮም ስለ ዝበደለካ ንኹሉ ክትልክም ኣለካ ማለት ኣይኮነን ብዙሓት ኣለዉ ጥዑያት ሕጂሲ ከምኡ ክትብል ከለኽሲ ማለት ጽቡቕ ኣይኮነን ማለት ሕሳብ እዩ እንዶ ንውላድኪ ሰይተሓውኽሲ ንሓውኽስ ከም ጌራ ገለ ነገር ተትገብሮ ደስ ምበለክ ዶ ከም ኢላ ተትዛረብ ደስ ምበለኪ ሕጂሲ إذا تبلي للخي إذا حفتي جيجايو أوداتي دكنا أودات وليدنا لنا السخون ميبي هلو كخون ودي أسبوتنا أوداتيوم يحواتنا ألونا ما يحواتنا سلازي سمعنا مالسي تصبو أسي يسمعنا إنه كم تبلي حراي أودات تباهيلهم نبينهم ليبلز جبروا لنا برا أقوالات تباهيلن ويك أدق أنستيو تباهيلن نبينا نزفل يالو قداي دحر دقيم زولاي مثلا مالتسي هيوت كتنبر كلها نس حدار كتجبر كلها مس سبيتي خاتم رعو نسجن ترحي أخولا يكونن كاب سبيتي خات ولد حنتي أدخات بهال وانا نبز عدم زي تمس أكاسي قوال نستيتيا قوال نستيتي يتسأل إيه قبل كل حدا سب عرسي يتسأل إيه مالتيو مالت أبتعت فتاري أبوها نديخان زبهارو أكالات النيوم زولدوها أبوها خاء كابت الزرقي مووطأن نعونا نعخنا يمعباي زلو حلافنة بالعلي أديخا أطبيبا حزيلا كله زنبر ناتكات أقم تشكي ما حسيبا تخانخينا زبصحات كأ مالتيو فقر الدون فقري أملاخن كتسيلو مالتي بقدم ساعة ومسي مودة فقر أملاخيو فقر الدوغن كتصيلو مالتي ابز مريت زي اتي سعراي زخونه فقريو كمزي عينت حساب دما بتماساسالي اندحر دا لو اوف ترانزيستنسي وي كا تتقيم كاسي وي كا ترانزيتيفيتي لو اندحر دا تتقيم كاسي انا قال اندحر دا وليداتني قال كولدي مالتيو قال كا بعلتي بيت كتهلوني مالتيو سو ابزنا برازي ودون بتماساسال ندق انستيو نعخات كن مالتي دق انستيو كوميو ابو خنيو ود خنيو حاو كنيو بخالي بحالا حجي زاقوال نستيتي انا سمعيت زلكم سمعيتكم او فنجاهم زخونه سبات تخيلكم انت تخيلكم محبراو ميديا سمعيتاويان اب تخونو الاوان موبايلكم انت داي تحزو وي كان قرصايلكم اتلايف وي سامثينغ زبل بتن انت داي تنخو صبويو شعو اوان بتعامي ጭንቀት كلوكم خليو اب امركم ازي بتعام زنادكم ነገር كلي خليو حلمخاتكم بملؤ زسرق وي كا نحلمكم سي دون زبله اكايداكم زبلاشو زخونه سب كلو خليو شعو اوان كم اخون كلو صبو مخر كنغركم مالتيو وي اب جمجم بحري وي بينكم اب اجر صلال اوم اب زلو كبابي كيدكم مالتيو وي بيت كريستيان اب زلو طاخم بامنتكم وين ام مسجد كيدكم شعوان 20 قلملن دقيقن وي كا 1 ساعه زخونا وحلفكم تمصو كتبخي لكم اندحر اخوين منالبات كاب نسب نبعاتكم زري وي كا تبخيو ناملخكم تبخيكم تزهبكم شلماتون صبق خون تحماكم ناب صبقكم غير مالتيو سلازي كمزي عينت نغرات سمعيتاوي كنكون كلناسي حماقي نغبر نمبال دلي نستحفتي نسخة أذولكيو لك علو اتناتكي مخر مالتيو مالتي تصبو أسي يسمعنا إنه كم زت فليو دلخسي
زن 30 عمت كن 35 زن حيا ما تمرعخن قالت وليد كن تفتحن حدار زابيكن نحنا لنا نعشت قالت لنا حدار ندل مسحواتنا تردقنا نعناسي انتاش متقبرنا لخن نحنا اسكابخن يا سمارتي خن تمرتي قالكن ابزي اوروبا ويا امريكا نوح عمد غيركنا لخن نحنا اسكابخن بزح ነገር ለማህር ለው ማስሜዳ ማለት ንስኽን ግንስ حدار مسابيكن ود مخان مسابيكن حدا ገለገሪ ገድፈክን حدا ልብኽን መስፈልክን ሲ نثنا عشر سنتات قبرنا لغن سم غيركنا بلعوم أود أتشكانا مغير مجمرتا تهاري من قليل كن كابتو قوي عملتي إدم مهرام كنا قال مباركن أنت غيركنا من تود والحان تخي قبر كيو والحان تي كحرة كيو والحان تي اسري ود خبرتي ترقيني حن حرا يصبغوا تحسابناتا مالت نحنا جناينا يفتنا حدار تتمخرونا انت تمخرنا ون كمي كمز تحز كواد اي كونير ومبر كمي كم نتفقن كمي كم نعنو نايكون كونير وزبل رئيتو يزلوا زحفتنا مالتي سلازي صبغوا حدا ودي نحنت قال نستيتي اب دقها سلا تخافلو تواغا مالتيو كتبدل يبل كان اوف كورس نسات راح يكونتن اودات كوينم ون اب هيوت حنت قال نستيتي قول عشاكيمم غديفو ما زخدو حلافنتا بينا نختواصا غيروم زهدمو نسا نبينا مالتيو شقيلا نبينا طرحت يكونسي نمنتان ولادا ختبل نساخا كم اتوم زامسل انسساو لب سلازي يبلا بتعم واغا خفيلا تعب تخيليا ازي اب كلتي زلي كتغدا خلا مور نساات غدا حدا تتقعيتيا قداي تخونيا وصي اب دغه نمحدار ويكا سريحه اب دغه نمخان كله ودن حنت قال نحر داري يخمو اتي دكاما تفطرو ويكا دخوم زخونه ناي تفطرو ناي صباقه اخوني خل ويكا نخالي ነገር ጥራሕ ምበሪ ሓስባ ሓንተ ጓል ንሰይቲ ኣብ መንገዲ እንዳበخيت እንድሕር ዳረኺዋ ዝኾነ ወዲ እንታይ ኢኹ ኮይንኪ እንታይ ክሕግዘኪ ጸገም እንታይ ኣሎ كينيو مالتيو كينيو مقرب كينيو كالي حتوتات زقرب وحد ازي بتعم وحدن لبام زخونه سب طرحيو كابو وصا زلو جن كل سب هو كم حدا ودي نحنت قال نسيتي اندحر ستيب كلوز غيرونا انت قريبسي on behalf of اتزغبرو صبق ነገር زخونه ነገር ክትምልሰሉ ከም ዘለዎ اي حسب مالتيو كونتاتاوي استاتسا ገለገለ ايحتتنيو عركنيروا علوا دي حجي خب ساعات زي بعد تحدار دي اوزت بزي كله اب قمت وش طيقتون راح زغبر نسو تانسو تمسلو لقمصمص غله شعو يزاربي مالتي كم زي زغبرو ناب انسسا قرب زبلو اوداتون الله كم تحجي زحفتنا زلخه مالتيو ازيم بطعامي اب سمعيت زاتوان نود تبعتاي كا كند فرط افاين ري اندو وزت زبحال بزي كونه اقول مخري زتبالاشوا دق انستو يخا الله እዚ ክልቲኡ እንተዘይተ ማጣጥዩን ጸገማ የምጽን ጸገም የምጽ ኢለ ዝግምት አነ ከም ዝብል ግምት ይዘለን ማለት እዩ ስለዚህ እዚ በዛዕባ ጉዳይ ናይ ዝሓፍትናን ምኽርን ይነሩ ክንሳጋገር ተለና ጎይታይ ልጅ ሸላ ማለት እዩ ዝህቡና ሓደ ዓብይ ምኽር ኣሎ ተምኽር ኸኣ ጽቡቕ ምኽር ስለ ዝኾነ እንዳሰማዕናይ ማለት ተዘረባሲ ሓቅ እዩ شفات ሒዞም መሬት ይብልና عدي يبلنا حاجة يبلنا عود يبلنا عين ولد جرمنا عين ولد من تاي كولد يجي تاي كولد سي قدم سي ود عسرة 30 خلاص صدرك ولا عين تلقى تمرع لما رأيها جزخات سرة مريت وهب سرة ما أنا سي مريت ما حد يدفنا تحبرت سرنا مرعى أبيو مرعى تبرع يفتح أبعدنا فتح بعدين فتح أنت تفتح كمان بقى كمية سي 9% 7% يمزفتوا انت في زم يا 9% هي أبزي درجة 9% فتح 10% خالق مش حدا عدنا 10% ينرو أبنا يندبط حقي يبلنا كان هون سامر أفكروا نمنجد حقي يبلنا لقوام يبلنا مالتي سلازي كمزي كابغاري نداغوته ويك الناس حابن هالو زملت أبغل ويك أفرس سويلنا بدحرينا نقوي زلنا حدا جزء أدقي ويكا خمسي إنسسا قال نحر داريهم زخونا نجار مسرعي صويلي إزقوي كنت حزاي تقلنا أدقي زب نحر داريهم مالتيو ويكا افتدنب هادي قدي فوكاي ويتس ويكا ناقوي هو خيزبل كازي تتفلط وسبات تفلط ويهم من البات إنسسا حليهم ويكا أقواسيهم تفلط نحر داخوينكم مالتي بتعامي يتسقم كان إحنا ونكم عينتنا خوينا كافت قيدي مسوس أنا كمزي كاب شنشلو استفتح كلبي نخلو كم حموم كلبي كنلخفو كله حق ديو حصوت ديو حماق ديو صبق ديو كيف فلت ناسي كي تمرامرنا اللي إيفن نمنتاين مرامر اللي خبصر باورو متحدث اللقوام يبلنان what is right what is wrong أمم قو صبق
منغو حماق أفلالاي زنبرة ببهلنا مسارتيو بهيمانوتنا مسارتيو بتن حزو زنبرنا محبر سواوي قوام مسارتيو بتن أي كوابينات عنده مسارتيو ندحر دا كاب زبهال زي وطينا جن كم محبر سب كاب تحديدنا نوص زلنا حديد مالت تا بابور كتكللو استدالوه قد زبله منقد مالت منقد بابور مالتي كابو نحر وصيا وي كازخونه ነገር እንታንቂፍዋ ወይ ክራሽ ትገብር ወይ ዘይኮነ ነገር ትገብር ወይ ከዓ በቃ ስሒቶሎ መስመር ማለት እዩ እቲ ህዝብናውን መስመሩ ስሒት ዘሎ ሓደ ምኽንያት ሰበይቲ ከተምጽ ንኣብነት ኣለኹም ኣሕዋት ሓቂዶ ሰበይቲ ከተምጽ ኢኹም ኣነ ምጽ ስለ ዝኾንኩ ኢስ ኦኬ ከተምጽ ኢኹም ኣጓላቱን ኣለኽን ሰብኣይ ከተምጽእኽን ከተትዋ ኢኽን ማለት እዩ እዚ ኦቨር ኤክስፔክት ኣይትግበሩ ኦቨር ኤክስፔክት ማለት ፍጹም ሰብ በቃ ሰኢሉ ኩሕድ ስእል ኢሉ ጸገም ዘይብሉ በመልክዓ በካይድኡ በወዘተ ገለ እዚ ሁሉ እንተልዩሲ ፈጣሪ ፍጹም ይምባል አይመለየን ነይሩ ሰብ ዝበሃል ጎደሎ ከም ዘለዎ ቱ ኢር ኢዝ ሂዩማን ክጋገ ከም ዝኽእል እና ማዓድካ እንዳተመኻኸርካ ማለት እዩ ተሓደ ነተሓደ ከም ኣሕዋት እንዳተሓዛዘንካ ተዘይ ኮይኑ ናብራ ንምድፍኡ ከቢድ ምዃን እዩ ከኣምን ዘለዎ እዚ ዝግበር ቀደም ንድሕር ዳ በኣሰሎ ኮይኑ ኣብ እግሪ ጽላል ኮይኖም ሽማግለታት ሸምጊሎም ንሳውን ከይትጉዳእ ብስሩውን ትመርዓውን እኮ ብፍልጦ ዝግበር ዝነበረ ምኽንያት መማረጽ ስለዚ የለ ወይ ከዓ ፌስቡክ ስለዚ ነበረ ይኮነን እንኳ ዓባይ ነበረ ሽዑ እቲ ትሕውነት ይሕዘካሞ እታ ፍሉጦ ይሕዘካሞ ከም ቀይዱ ኮይኑ ኣብቲ ዕድመ ንእስነት ካፍቲ ሆት ዝኾንካሉ ወቕቲ ኣብቲ ሕማቃት ውሳነ ትወስነሉ ሞመንት ሕማቅ ውሳነ ምንታን ከይትወስን ካሊ ብጎኒ ሳይድ ክትርኢ ስለ ዝገብር ዝነበረ እዩ ማለት እዩ በትሽዑ እዋን ሕጂ እኳ ትሪኦ ነገር የብልካን كيدي خيد قال إخات بالا فيسبوك خات فاليت كاب فيسبوك خات ودو تخلي خات قديات كم زي عينة حدارات ندحر أخوينهم بتعميز أجمعلو حداري بالحدناي ميريج إن فاميليز بالمسحف نيرو أفت المسحف كم بكله حدار مالتهم كل التمت أمر تطرح أنت تفقيرهم أجمع يقولون يلوم زارو سبات علو سحت مع الزوع على سباتهم حدار مالت not only كلتا فاميلي بكلتي أم فاميلي أربعة فاميلي علو مالتيو نحر داريهم بندادي بندابو زبهالو ناتاون مالتي كلتا فاميلي زوم شمون تبتين زموص زلو معت فاميلي تات مالتيو ناب حدا زموصلو مالت استفالالي التحساسبا كل يخل استفالالي ستاتسنا ايكونومي نا قطبا كل يخل استفالالي بقى رديت اب هيوت زلوم سبات كون يخلو توم كالوت مالتيو ابوخا اديخا وزته زبهالو عليتاتالو ناب حدا زموصلي سو كمزي عينت غداي كون كلو حدار مالت كساب كندو زاكل تنقاقو زليوم خوانو بصرو عندما فريحة تقرفو زي يقبأ مخانو قلنا فلت كايها كت أتوظ لك مالتي نزي انت زي قرنا يتساقمات زقات أمنا زلو حجي نامتا إنا نسقر ناب قداي تقرأ إنا هنسقر أب قداي تقرأي ود بيتو ويكا أرقاي بيتو انتا يبلن أب زبل كان سمعنا لما عندي ጭርሑ ወደ خدخ ወለ ፍቲ ቤተ መንግስቲ አኹደዱ ኣብ ትግራይ ቅንጣት ተኣክል ዝቕይርዋ ነገር የላን ይረካሎ ብእግረኛ መጽየት ኣብ ትግራይ ተዋጊ ኣብ ጎቦታት ናይ ትግራይ ተዋጊ ትግራይ ከም ሓድር የትግራይ ክመርሕ ይሉ ዝሓስብ ደንቆሮ ትግራዋ ይኹን ኦሮማታይ እንተሃልዩ ነቲ ሓቂ ኣይፈለጠን ይኽለካ ደግ ህዝቢ ትግራይ ኣብ ገዛ ርስቱ ኣብ ገዛ መሬቱ ኣብ ጎቦታት ዓዱ ዓሪዱ نمثل خموجة خالي مركاي ولني إذا كذا اسمع حوحات حزب تقرأ إنا وقت حوام كان حوحات كوز خلوا بنا حزب تقرأ كوز أنت لو خنتيتيم نجور أثرات خنتيت كوينم نسيه برا خنتيت كوينم نتأركن خنتيت كوينم it's okay أجور أثرات كنتيت كوينو سيه برا كنتيت كوينو كمنا إنه على سيه كنتيت زخنة لا هوتي هذا إذا بالمالتيو فقد أمريكا كيدهم زنور زلوا سباتيهم بحصيرو قالوا كأمالتيو تسويهم هيوتهم سينوم ويكا أكلهم قديلهم كابتي نين بعل زوج عم زول الشموم سبات نتحت زنورون الله يوم كاوم لعلون زنور الله يوم أوكي تفرع لا يجن تايمسيلكم حدا نجرالو كم زي ديفاين تيوري زبهالسي ويكا أنا يملو كتاو حيلي كلاو صوفتينو كحوحات نحروت إخا كحوحات نحرد أوت إخاسي ويكا كابك كايد حوحات نتوت إخاس كنتي تخايبل زاسنات إزي مالت كاب كريستوس نحروت إخا ويكا أملاخ نحروت إخا كايدخا كنتي تي زبهالي نابزي عوي ومالتي تعبية تقصصي نابكم زي عينت ناي ولك بارتي سرعات يوريدوه أنا ليترالي كنغركا زغل حويناتي عرسخا بدس زبلكا من قدي مسحوحاتن سنسو أوف حوحاتن سينتمنتال ركب ولا قدوس ركب كمزي بوصون قلن حلفنا تبني إلكا تأمن تخيليها اتحقق النسو يكونن حوحات is party no more than that بقى party مالت كأتا مالتيو
ተማሳሳሊ ዝኾነ ርእዮት ዓለም ወይ ከዓ ኣተሓሳስባ ዘለዎም ሰባት ናብ ሓደ መፂኦም ከጣይሽዎ ከለዎ ማለት እዩ ድሕረ ደጊም ኣብ ፖለቲካ ትግራይ ዝነጥፍ መሪሕነት ዘለዎ ብህዝቢ ዝተመረፀ እንተዘይ ተመሪፁ more than that ውግእ ይኸፍት ዝኽእል እንተ ተመሪፁ እንተመሪሑ ድማ more than that መሪሕነት ይክህልዎ ዝኽእል እምበር ካብኡ እንድሕር ዳኣ ተፈሊኻ ከንቲትየ ገለገለ እዚ ሴንቲመንት ሪሌሽንሺፕ ይበሃል ሴንቲመንት ማለት እዩ ቅዱስ ርክብ ይበሃል ወይ ከዓ ከምዚ መንፈሳዊ ናይ ጥንቆላ ርክብ ምሻሉ ንስኻ ካብዚ እንተወፂኻሲ ክንቲቲኻ ትኸውን ትብል no more than that ጌታቸው ረዳ ብሕጂ ሰዓት ክንቲት ኣይኮነን ስታተሱ ንስታተስ ኢሎም ዝመፁ ሰባት ከምዚ ከማኻ ዝኣመሰሉ እንተወሪዶም ፍልጠት እውን ስለዘይብሎም ነቲ ፓርቲ ሓደርቲ ኮይኖም ኣገልገልቲ ኮይኖም ዘገልግሉ እግሪ ናይቶም ዝመርሑ ዘለውን ወላ ሕማቕ እንዳሰርሑ እናሃለው ኣጆኹም ኢሎም ኣታባቢዖምን ጽቡቕ ኢኹም ትገብሩ ዘለኹም ኢሎም ኣፈ ቀላጤ ወይ ከዓ ኣፈ ጉባኤናታቶም ኮይኖም ኣራኸብቲ ኮይኖም መንጨብጨብቲ ኮይኖም ዝተሾሙ ሰባት እዮም ክንቲት ዝኾኑ ፍልጠት ዘለዎ ሰብ እንድሕር ዳኣ ኮይኑ ንኣብነት እንህልካ ጌታቸው ረዳ ብቐሊሉ ማለት እዩ ኣብዚ መፅኡ ይሽወም ኣብኡ ኸይዱ ይሽወም ፍልጠት እዩ ማተር ዝገብር ካልኦት እውን ኣለው ካብዚ ወፂኦም ዝኸዱ በብዓቕሞም በብኽእለቶም ዝነብሩ ምናልባት ነቲ ክእለቶም ሸው ዝገብሩሉ ወይ ከዓ ኣበይ ቴስት ግራውንድ ሲ ክስእን ይኽእል ይሰብ ክሳብ ክንዱ ዝኣክል ክእለት ተልእዎ ብክልል እንድሕር ዳኣ ክነብር ኮይኑ ነይሩ ምናልባት ኣብቲ ክልል ክተጥፍኦ ትኽእል ኢኻ ብሃገር ደረጃ እንድሕር ዳኣ ዝኸድ ኮይኑ ብሃገር ደረጃ ክመርሕ እዩ ብሃገር ደረጃ ካብኡን ላዕሊ እንድሕር ኮይኑ ብዓለም ደረጃ እውን ክመርሕ እዩ እቲ ከምዚ ዓይነት ኣተሓሳስባ ከዓ ነቲ ሰብ ፈራሕን ክገብሮን ካብ ሕወሓት ዝበሃል ፓርቲ እንድሕር ዳኣ ተቃዊሞዮ ወይ ከዓ ተወቂሶዮ ኣነ ክንቲት እየ ኢሉ ዲቤትድ ዝኾነ ወይ ከዓ ካብኡ ዝተፈለየ ሓሳብ ምእንታን ከይህልዎ ከም መፈራርሒ ገይሮም እቶም መለኮታውያን ሓይልታት ስዩማን እግዚኣብሔር ኢና ንዓና ዝቃወም ብምሉእ ብእግዚኣብሔር እዩ ዝቕፃዕ ኢሎም ዝኣምኑ ዝነበሩ ሰባት ዝሓስብዎ ዝነበሩ ሓሳብ እዩ ቀደም ንጉስ ኣይክሰስ ሰማይ ይሕረስ ዝበሃል ነይሩ ምናልባት ሰማይ ኣይተሓርሰን ክሳብ ሕጂ ንጉስ ተኸሲሱ እዩ ስለዚ ድሕሪ ሕጂ ቅዱስ ርክብ ዝበሃል ምስ ፓርቲ ዋላ ሓደ ቦታ የለን ግልፂ ናፃ ከምዚ ገይረ ከረዳእካ ዝደሊ ማለት ሕወሓት ወፀ ክንቲት እዩ ዝኾን ኣማኻር ናይ ቤተ መንግስቲ ፖስታ መቐበል ዝነበረ ማይ መቐበል ዝነበረ ጀነራል ንሱ እዩ ነይሩ ማለት ትግራይ ክትውረር ከላ ለማዓት ትግራይ ዝወረረ ሻዕብያ የለን ባዕ ደስ በለካ ሕጋዊ መንግስትኻ ተመሊሱ ኣሎ ሕጋዊ ዝኾነ ቤት ምክርኻ ተመሊሱ ኣሎ ደቅኻ ናብ ሓላፍነት መፅኦም ኣለዉ እቶም እሙናት ደቅኻ እቶም መገልገልትኻ ኳዕ ደስ በለካ እየኽእል ዝደሊ ሓደ ዓብዪ ነገር ክንርድኦ ዘለና ሕወሓት ኣባላታ ዝነበሩ ዕድመ ንእስነቶም ሙሉእ ምስኣ ኮይኖም ዝተቃለሱ ሰባት ብልፅግና ሕዲጉ እንተወሲዱላ ሕወሓት ኮይኖም ዕድመ ንእስነቶም ኩሉ ዕድሚኦም ሙሉእ ዝፀንሑ ሰባት ብልፅግና ኣሚኑ እንተወሲድዎም ብልፅግና ንሕወሓት በሊፅዋ ኣሎ ማለት እዩ ብምእማን ኣነ ዓይ ዝርዳእ ንኹም እዩ ፖለቲካ እንድሕር ኮይኑ ንሱ እዩ ስለዚ ምንታይ እያ ክትሰርሕ ዘለዋ እቶም ሕወሓት ኮይኖም ዕድመ ንእስነቶም ዝሕለፉ ሰባት ብልፅግና ንኸይወስዶም ንዕኦም እሚንካ ዝሕተት እውን ብተሓታትነት ኣረጋጊፅካ ናብ ሕወሓት ምእታው ጥራሕ እንተይኮነ እቶም ብልፅግና ኮይኖም ኣዲስ ኣበባ ዝሰርሑ ዘለዉ እውን ሕወሓታውያን ምግባር እዩ ፖለቲካ ማለት ሓራይ ኣብዚ ሓሳብ እዚ ኣኳስ ክልቲኦም እዮም ተፈላለዮም ማለት ይጋገዩ እዮም በብሰዓቶም እዮም ዝጋገዩ ሕጂ ግን ክልቲኦም ኣፈላለዮም ክነግረኩም እዚ እንታይ ይብል እንድሕር ዳኣ ሓደ ሰብ ምሳኻ ክሰርሕ ኢልካ ተኣምነሉ እንተ ነርካ እሞ ብስራሕ ዝበልፀካ ተኮይኑ ምስኡ ስራሕ ትክክለኛ ካይዳ ስማርት ሙቭ ጽቡቕ ካይዳ እዩ እንድሕር ዳኣ ብሓሳብ ዝበልፀካ ኮይኑ ብስራሕ እውን ዝበልፀካ ተኮይኑ ወይ ከዓ ፕሩፍ ተገይሩ ሙሲኻ ክትሰርሕ ዘለካ ብፍቅሪ ዝበልፀካ ሰብ ኣፍቅሮ እዩ ዝብል ትሕግሲ ንሱ እዩ ካልእ ነገር ዋላ ሓንቲ የለን ዋላ ስትራቴጂ ተኮይኑን ካብዚ ዝበለፀ ስትራቴጂ ስለዚ የለ ማለት እዩ ሕጂ ግን እቲ ኸታ እዩ ዝብል ካብዚ እንድሕር ዳኣ ካብዚ ስርዓት እዚ እንድሕር ዳኣ ተነፂልኩም ክንቲት ኢኹም ብኻልእ ኣባህላ ኣነ ክንቲት እየ ክኸውን ከምቲ ሕጂ ዘገልግሎ ዘለኹም ማይክሮፎን ወፂናታቶም ቃል እንድሕር ዳኣ ተዘይተዛሪበን ከም ፓፓጋሎ ተዘይደጊመሎምን ፍልጠት ስለዚ የብለይ ክንቲት እየ እዩ ኦፍኮርስ ክንቲት እውን ርዝነት ክህልዎ እዩ ሽዑ ማለት እዝንኻ ክትውርኩዓሉ ትኽእል ኢኻ ማለት እዩ ወዲ ቢተው ካብዚ ሕጂ ዝዛረቦ ዘሎ ዘረባ እንድሕር ዳኣ ወፂኡ ንፈልጦ እውን ኣይነበርናን ካብ ክንቲት ንታሕቲ እውን ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ብናይ ክንቲት ደረጃ ወሪድካ
كساب كندو زأكل ندحر أن اشتلي مالتيو لعلن تحت كتب ناتاتهم مرعى ندر عوزت الزبها النجر قداي كتساس ندحر أو عيلكا مزيوم زلك ركب سامارة هاتين الصميم زخوفلني أب سماينا مريت زخوفلو خفلتين الصميم زبل حساب زلو واحد سب كنتي تون ندحر كوين خنو أساس غلي مالتي أنا قلنا توم كارلوت نتوم زفلتو نتوم عقم زلوهم نتوم كأشن سبيتن أبز خدوه قاشو أنا كأشن ناي سبيتن قاش زبهال يلين زبهال تاي مالت ديو فلت الزلوه سب أبز خونه بوتا كيدو قاشا أيكونني ويكا أبو خيدو من البات نستوس سنة جزية كتاب تغلطو كتاب تسكيلو شوز قبر ويكا أزارئي سبات زي فولت هو يسأنحيو حد جزون كموتي خلي موزحات سبات نحرد أفوليت أمجن تبب مستوعلن قبل بخ حزن زياتن كا مس مكواننتن مس شمامنتن كوف كتبلك جبراخ أي نزول مصحف مثالي تبابن مستوعلن زلو سب نا حدا سب مقلقال تسبيت غيرو خنقساقس ايبلون زي مسرتاو صحتات مخانو سميرنا نحلف نهيله خا مسرتاو حق مخانو تزارينا حنقصل ፖለቲካ ማለት ህዝብን ዓርዳ እናተባህለ ህዝቢ ናተቃለሶም ንሳተው እንዳወጽ እንዳኸዱ ብልጽግና እንዳተጠቆሞም እዚ ምግባር ኣይኮነን እዚ ክትጽበየሉ ትኽእል ኢኻ ግን እዚ ድማ ቤት ምኽሪ ድማ መርሚሩ ከጽድቕ እዩ ድማ ይብለካ ሽሹም ሒዙ መርሚሩ ታዩ መርሚሩ ታዩ ገይሩ ምርመራ ገይሩ ድዩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልስ ሕማም ትግራይ ክፈውስ እዩ ተባሂሉ ድዩ ፕሬዚደንት ገይሮም ጽዩ ዶስ እንደገና ተወሳኺ 1 ሚልዮን ህዝቢ ከጥፍእ እዩ ዝብል ብዙሕ ሰብ ደስ ይብሎ ብሓፈሻ ማለት እዩ ማለት ዶክተር ደብረጽዮን እኮ 1 ሚልዮን ጠፊእ ይብል ጽንዓት ግን የተገብረን من يخوم زول خاوي كم توقسي لزو مالت نتينة 1 مليون تجراوي زتفاء كم قصر ونسي فتصوع زي اللي سوي زسبزو يحزونا حلفنا تمت زولنا تجراي تايز بيازلو 5 مليون بحجها مسوات ختجبر مسوات غير خنا بيا عندنا سال سيرا اي حمشاي مسوات محمشاش ديو زمص ازولو زبل نجر نحنا ناي ابراهام بقع زبال نجر لمس مصحف قدس تحزل لنا مالت أواجعناي حوحات كوين نخسع مع زينة خنقصل زول نجر حراي حس ربي لخنقركم ايه بعل مدهن بعل ستالين بعل هايله ددبيت انتاي ذبحالو اكلاتيو ازيوم بعل توانا زسبرتو دارغ حصيبا زقمطتو زبحال مسلال بቋንቋ ትግርኛ بعل توانا زسبرتوس دارغ حصيبا زقمطتو اندحر دان ودب نحنا وقيسنايا نحواحت نحنا نتوقيسنايا سب وانا اينا نحنا انت سبيرنايا دارغ حصيبنا زقمطنايا مالتيو سلازي نحنا خنوقسا نخئلينا زبل ግምት ዘለዎም እዮም ካልእ ሰብ ክወቅሳ ተሰሚዖም ግን ኖ ንስኻ ናይ መውቃስ ሓላፍነት የብልካን ከመይ ጌርካ ተወቅሳ እታ ናይ ብፁዓን እታ ናይ ቅዱሳን ዝኾነት ምትእኽኻብ ከመይ ጌርካ ትትንክፋ ይብለካ ይጸንሕ ማለት እዩ ሽዑ እሺ በቃ ይትወቀስንያ ታውድብ እምበኣር ገሌልካ ፈሪሕካ ሱቕተልካ ድማ ዋ ንንጀራና ዳ ንሕና ክንወቅሳ ባ ንኽእል ማለት ናይ ብሓቂ ተቃውሞን ድጋፍን ዘሎ ንምምሳልሲ ንሕና ንእሽትለይ ዲሞክራሲውን አሎ ኢልና ንምዝራባ በትግራይ ናይ በሐቂ ዝመስል ዲሞክራሲ ግን ሐቃው ዘይኮነ አሎ ኢልና ንምዝራብ ባዓልተና ኮ ክንወቅስ ንኽእሊና ሓደ ክልተ መዓልቲ ማለት እዩ ታይዲዮም ከምዚ ገብረለው ገለ እዚ ሕጂ ዘስማዓኩም ነበርኩ ገለ ዘረባታት ወን ባዕሉ ሕልፍ ክብሉ ዝዛረብዎ ነገር እዩ ማለት እዩ ሕጂ መብዛሕት ሰብ ታይሊ ዝኣምን ኖ ኣብቲ ወቀሰሉ ትወቀስ ኣብቲ ሽወመሉ ትሽወም ኢሎም ዝሓስቡ ኣብቲ ወቀሶት ዝግባእ ትክክለኛ ሰዓት ኣይወቅስዋን እዮም ሓደ ግዜ ዓለም ተጠፍእ በቶም ሕማቅ ዝገብሩ ዘይኮነስ በቶም ሕማቅ እናገበሩ ሱቂሎም ዝሪእዎም እዮም ትብላ ባህላኒ ኣልበርት አንስታይን ነብዚ ኣድግም ደነብላ ቀጽልና ናፍቲ ቀጽሉ ዝሓልፍ ንሓልፍ ማለት ናፍቲ ቪድዮ ጽቡቅ ትኸውን ፈለግ ሚዲያ ደሃይ ዕርቂ ሰላምን ሃልዋት ጀነራል ታደሰን መንግስቲ ኣሜሪካን መንግስቲ ትግራይ መንግስቲ ኤርትራን ምስ መንግስቲ ኢትዮጵያን በቦገኖም ንምትዕራቅ ይሰርሕ ከም ዘሎ ተሓቢሩ ፈለግ ሚዲያ 29 ሚያዝያ ዘውፅኦ እዩ መንግስቲ ኣሜሪካ ምብራቅ ኣፍሪካ ይምዕብል ንዘሎ ፖለቲካውን ወታደራዊ ልፍንትን መሰረት ገይሩ ነቲ ወጥሪ ንምዝሓል መንግስቲ ትግራይ መንግስቲ ኤርትራን ምስ መንግስቲ ኢትዮጵያን በቦገኖም ንምትዕራቅ ይሰርሕ ከም ዘሎ ተሓቢሩ እዩ ዝብል በቦገኖም ማለት ንቀደም የዘራርቦም መንግስቲ ኣሜሪካ ምስ እስራኤል ብልፍንቲ ኣብ ልዕሊ ኢራን ዝወልዑ ኩናት ኣብ ወሽመጥ መተሓላለፊ ዕዳጋ ነዳዲ ሆርሙዝ ዘጋጠሞ ቅልውላው ኣብ መስመርን ቀይሕ ባሕሪ ከይድገም ናይ ዕዳጋ ዓለም ነሃርን ኣሸበርትን ምቁጻርን ኣብ ልዕሊ ሻዕብያ ዝተነበሩ ማዕቀባት ብምልዓል ምስ ኢትዮጵያ ናብ ሰላማዊ ዝርርብ ክመጻ ብዲፕሎማት ኣቢሉ የተዓርቕ ከም ዘሎ ተገሊጹ ኣሎ ይብል
እዚ ሃፕን ሕርጌሩ እንታይ ዓይነት ሲናሪዮ ክመጽእ ዝኽእል ዝብል እዩ ምናልባት ንሳ ጠጠውበሉ እንተይላቶም ሓደ ኣካል ዝጃረብ ኢለ ይግምትን ሽዑ ኣነ ደፋርያ ይብልን ወይ ከዓ ኣነ ሓያል ዝብል የለን ኢንች ነው ባዕሉ ማለት እዩ ኢንች ፍሒተ ይብል ክሎዝ ካብኣን ታሕትውን ኣይንቀሳቀሱን ካብኣን ላዕለውን ኣይንቀሳቀሱን ታዝበለቶም እዮም ክገብሩ ኣብ ትሕጂ ሰዓት ስለዚ ወይ ከም ጌራ ማለት እዩ ዓኒዳ ዓናኒዳ ነዊሕ ሰላም ጌራ ነዚ ህዝቢ ናብ ረሃዋ ትመልሶ ናብ ስራሕ ተእትዎ ኢልና ንግምት እንተዘይ ኮይኑ ድማ ትውግእ እዚ እንተተላዒሉ ከምቲ ቅድሚ ሕጂ እንዳገመትና የጸናሕና ኣነ ጥራሕ ይኩን ክዝግምቶ ዘለኹ ኢንዳይሬክት ንሳውን ትግምተላ ማለት እዩ ሓደገኛ ምዃኑ ዝፍለጥ ጉዳይ እዩ ብዙሓት ይግባአኒ ባህልቲ ሓይልታት ግን ዘይግብኦም ሰባት ኣትዮም ኣብዚ ጉዳይ እዚ ኢዶም ዝፍትፍትሉ እዩ ዝኸውን ማለት እዩ ከምዚ መስለኒ ናይ ሳዑዲ ዓረብያ ማለት እዩ ዩናይትድ ዓረብ ኤሚሬትስ እዞም ኣካላት እዚኣቶም ካብቲ ናይ ነዳዲ ዕዳጋ ወይ ከዓ ናይ ነዳድን ናይ ዘይትን ኦይል ኢኮኖሚ ዝብልዎ ማለት እዩ ካሊእ ዝሓሸ መማረፅ ወይ ከዓ ፖስት ኦይል ኢኮኖሚ ዝብልዎ ኣሎ ማለት እዩ ወይ ከዓ ፖስት ኦይል ዝበሃል መንገዲ استراتيجيهم مالتيو دحري ندادخ انتاي كون دخل كينيو زيتي زبل بحالا مالتيو تاي كون زخل إلهم نساتهم حانت يصوم مزلو بزح نغري حدا نحنا ابتي مبراق قرن افريكا وسنتي افريكا بانا بلا ترخب كتكللو مسعدا عالم نحنا خا نداد طرح زيكونس ناي نغد شنخاتن كبابتاتن بمقصصار تريد راوتس بمقصصار مالتيو اجامنا نوفن عالم تدليت خوينا هنقصلنا زبل حساب الله تمبل كال ايون ادليتو زخونو ناي عدنا سرحتي نمسرحن كم استفراليون عدنا ناي كربن عطان وزته غلز بحال نبرو كافريكا خرخوم زخولو مالتيو بكابت منقسقاس توريزموم نلعلي اتاو خوينو نحوارو مالتي سكيورت غورم زخلن تيمبوراري دما مالتي بحجي ساعات تريد راوت من معرراين كنترول مغبارن زلوهم كيدتات ابتناتنا عدي وغيوم تيست خغور ودليم نيرم مالتي ويكا نز غداي زيوم زواردو صنيحم اندحر دا حاجه امريكا بحجي ساعات زلو كايدا زيتمچوا تخوينو تطوبولو الى نز غداي زي اندحر ارغاغي حيزاتو اتي ازيو زصبق مفتحيو كخون زغل زبل غمتي زلن مالتي نغصلينا نابتي قصيلو زلو غداي principles for a long time and they didn't give up because of the sanction and international or Western powers harassing the country. Also, congratulations, because Trump administration they discovered again and over that the language of sanctions again. حجي معقب تغيروا نيرو ناي معرباويان حيلتات لما هراس يغبروا نيروم نتعد مالتي ويكا يچقنوا نيروم سلازي زي كونغراتوليشنز ان نلوم ايرتراويان نمنتاي ندردا تباهيلو تبلعليوم زنبره معقبك اسانكشن ليفت يغبرلو مالو نتعدي حدا صبو نغريو زبل منغد يزلو مالتيو بدمر زغمت متن بغنزب ندردا تسلحيو تمعقب زي ندردا ليفت تغيرو مالتيو كاب 500 مليون كسب 1 بليون زاكل دولار إيرترا جنزبا ختنقساقس تخيل يا تباهيل يزفلط مالتيو ازي بقطا استاغدو نبرتات الله نغداوي تكالاتن حدر كوربوريشن نغد قيح بحر زحازه مالتيو ريد سي تريدينج زبال مالتيو نزركب زي زحازه كاب 300 مليون كسب 500 مليون دولار نلعل زخون مالتيو قرب مدحانيت قرب ندادي قرب كالوت ناوتين نتهزبي تقام زخون نمغو زوعل كدان وزت كل نجر مالتيو الله زبل نجر زت اتاتو حيل يو زي حيل زي بتقلالا اندحر دا تفاتحي ويكا كاب ابسرح كساتف اندحر دا تغيرو مالت كمزي كاب دولار اكاونت زبال نقدي مزياتهم قدم حجي زخون يكون عين ترانزاكشن زفصم سب صعنتو سلازلو نساتهم كمتي شادو زخونه ويكا بخالي منقدسي ديب بزخونه قرص بزلو ناغبر زحلفو زنورو قطنا دولار اكاونت نايزي متاو كيدتات زياتهم يفتحلو مالت سلازي ايرترا بزي بلبيلا بحصيرو 300 مليون كسب 500 مليون دولار مالتيو بز غدايزي تركبالا مالتيو ويكا تنقسقسالات ገንዘብ زي مالت تركب زي خونس تنقسقسالات نات حابت مالتيو عمتاو اتوت معدن بشان قالوتن بغمغام كباب 200 مليون دولار او عمت
ኣታዊ ወርቂ ብሻ ካብ ኮባልት ካብ ወርቂ ካብ ብሩር ዝኣመሰሉ ማለት እዩ እዞም ጉዳያት እዚኣቶም ሕጂ እውን ዕዳጋ ማዕድን የስፋሕፍሑላ ማለት እዩ ቀድሚ ሕጂ ዝግበሩ ዝነበሩ ዕደናታት ዋላ እኳ እንተነበሩ ግን ሕጂ ኦፊሻል ማለት እዩ እቶም ናይቲ ማዕድን ሽያጣት ተመሊሶም ናብ ሪኢንቨስትመንት ይውዕሉ ሪኢንቨስት ክግበር ማለት ተመሊሶም እሲ ነቲ ዓዲ ምዕባለን መንገዲ ትሕቲ ቅርፂ ኣብ ምህናፅ ይዋፈሩ ማለት እዩ ናይ ወፃኢ ሸርፊ መኽዘን ፎረን ሪዘርቭስ ዝበሃሉ ማለት እዩ ካብ 500 ሚሊዮን ክሳብ 600 ሚሊዮን ዶላር ክህልዋ ይኽእል ተባሂሉ ይግመት እዚ ናይ ፍራክሽናል ሪዘርቬሽን ሲስተም ብጠቕላላ ክብ ዝብል ስለ ዝኾነ ጸሊም ዕዳጋታት ብላክ ኤክስቼንጅ ማርኬት ወዝተ ግዛዕ ገለ ዝግበር ዝነበረ ከይድታት በሙሉ ይተርፍሞ ቀጥታ ጠቕላላ ጽልኡ ማለት እዩ ስዊፍት ባንክ ንኽተመሓላልፉ ዕንቂፍዋ ዝነበረ ጉዳይ ነቲ ቢልዮን ዝግመቱ ዶላራት ብቐሊሉ ንኽትጥቀመሉ ወይ ብዓለማዊ ስርዓት ባንኪ ኣብ ዕዳጋ ክተተኣታትዎ ዝጠቕማ መንገዲ እዩ ስለዚ እዚ መንገዲ እዚ ኣዝዩ ንእሽትለይ ጌርካ ዝውሰድ ነገር ኣይኮነን ከምቲ በዓል ሓደ በዓል ውፉይ ይዛረቦ ዘለዎ እዚ ኣብ ጉዳይ ምዕባለ ናይ ሓንቲ ዓዲ ዓብይ ለውጢ ከምጽእ ዝኽእል እዩ ሞር አይ ሆፕ ማለት እዩ እዚ ዶላር እዚ ንወይኑ ትርጉም ስለ ዘይብሉ ፍሎው ክገብር ስለ ዘለዎ ይመስለኒ ዛስዋይ ምስ በዓል ሱዳን ምስ በዓል ጅቡቲ ምስ በዓል ኢትዮጵያ ብትግራይ ቢሉ ማለት እዩ ርክባተን ስሙዝ እንድሕር ዳ ኮይኑ ኣዝዩ ናይ ንግድን ናይ እንካን ሃባን ሃረባ ዘለዎ ቦታ እዩ ዝኸውን ኮንግራቹሌሽንስ ዝበሃል ጉዳይ ካ እዩ ማለት ሓቅን መዘራብ እዚ ጉዳይ እዚ ብጣዕሚ ኣዝዩ ጽቡቕ ዝበሃል ዜና ዓወት እዩ ንኤርትራውያን ብጠቕላላ ኣብ ልዕሊ ኤርትራ ዘሎ ገዳ ብዝኾነ ይኹን መንገዲ ክለዓል ክኽእል ኣሎ ንኣሜሪካ ንስዓራ የግድሰንን ያነ ገዳ ክለዓል ኣሎ ንኣሜሪካ ማሲና ንስዕራ ብቁጠባ ካብ ዘለናዮ ሽግር ምስ ወፃና ሽዑና ስዕርና ኢና ክንፍክር ንኽእል ሕጂ ህዝብና ጽቡቕ ዝረኽበሉ ጽቡቕ ኣየር ዘተንፍሰሉ ክነግደሉ ዝኽእል ክምዕብለሉ ዝኽእል ክመሃረሉ ዝኽእል መድሃኒት ክረኽበሉ ዝኽእል ኩሉ ነገር ክረኽበሉ ዝኽእል ጥራይና ክንጥምዝ ኣለና እዚ ቀደም ከምዚ ኢለን ኣሜሪካ ፅርፍ ነይረ ሕጂ ከመይ ገይረ ክቕይሩ ኣብ ሶሻል ሚድያ ዝፅሕፎ ዝነበርኩ ባህልካ ትፈልጥ ኣወላ ኣብዚ ፅምዶ ምስ ትግራይ ምስ መፀ ከምኡ ኢጎናቶም ሒዝዎም ነገር ከበላሽው ዝፍትኑ ርኢና ኢና ንስኻ ብግልኻ ፀልእ እንተ ነይርካ ንስለ ህዝቢ ኢልካ ግደፉ ኣነ ኣብ ዝሓለፈ እውን ገሊፀ ነይረ ፕሬዚደንት ኢሳያስ እቶም ህወሓት ዝበሃሉ መራሕትናቶም ምናልባት ካብኡ ንላዕሊ ዝበደልዎ ከይህሉ ክእል እዩ ንሱ ገዲፍዎ ፅምዶ ይገብር ኣሎ ሕጂ እውን ፅምዶ ምስ ኣሜሪካ ገብር ኣሎ ኣሜሪካ ነዚ ፕሬዚደንት ኢሳያስ ብዙሕ በዲላት ኣላ ነቶም መራሕትናትና ኤርትራ ካብ ንሱም በዲሎሞም ኣሎ ዕድሚኦም ኣባኺኖምሎም ኣሎ ግን ነቲ ዝዓበየ ዕላማ ክትርለካ ዝዓበየ ዕላማ ክርእ ክኽእል ኣሎ ኣብዚ ሕጂ ጆርጆ ተሳሓይቱ ኢለ ኣይግምትን ወይ ከዓ ትኽክል ኢኻ እዛረብ ዘሎ ኢለ እየ ዝግምት ማለት እዩ ጆርጆ ሓደ ብስቑኢሉ ማለት ጉራን ናይ ጥልያናዊ ዝኾነ ተሓሳስባና ውሽጡ ከይተርፎ ግዲ እዩ ንኣሜሪካ ማዕዘና ክንስዕራ ወዘተ ገለ ዝብል ቃል መጀመርያ ተዛሪቡ ንስዓራ ብዘይገድስ ናይ ምስዓርን ናይ ዘይምስዓርን ጉዳይ ኣይኮነን እዚ ጉዳይ እዚ ክስዕራ ይክእልን በት ሕጂ ዘሎ ኢኮኖሚ ዘኦንሊ ግን እቲ ዓዲ ነቲ ኣብኡ ዝነብር ህዝቢ እንዲኻ ሓሳብ ክትሓስብ ዝግባእ ኣብ ስቓይ እዩ ነይሩ ኣብ ስቓይ ክበሃል ከሎ ዝተፈላለዩ ማዕቀባት ኣብ ልዕሊኡ ወሪዶም እዚ ህዝብ እዚ ኣደዳ ጥሜት ኣደዳ ስደት ኮይኑ እተ ውሽጢ ዘሎ ልሙስ ዝኾነ ስርዓት ከዓ ማለት እዩ ተወሳኺ ኣብቲ ውሽጢ ዓዲ ዝንቀሳቐስ ጥራሕ ዘይኮነስ ናይቲ ውሽጢ ዓዲ ዘሎ ነፃነትን መንግስታዊ ኣካያይዳን ከም መንግስቲ ኣክት ክገብር ስለ ዘይከኣለ ኣሸበርቲ ይሕግዝ ዝተፈላለዩ ዘይኮነ ኣካላት እናዓጠቐ ማለት እዩ ንቡምባ ንገለ ዋላ ትቕርሺ እውን ንዘይኮነ ነገር እናውዓለ ማለት እዩ ባድመ ብ90 ገለን ዓመተ ምህረት በትናትና ማለት እዩ ንምኽባብ ገዛገርላ ሰገምሃሎ እዚ ኩሉ ቦታታት ዘሎ ማለት እዩ ንምኽባብ ወይ ከዓ ፈንጂ ተኺሉ ንምሕፃር ዝወድኣሉ ገንዘብ ሓደ ዓብይ ፕሮጀክት ይህንፅ ነይሩ ዝብል ዘረባ እዮም ተዛሪቦም ብዙሓት ሰባት ሓደ ሜጋ ፕሮጀክት ከህንፅ ዝኽእል ነይሩ ሕጂ እንድሕር ኣ ንኸምኡ ተጠቒሙሉ እቲ ዜና እዚ ዋላ ሓንቲ ለውጥ የብሉን ሰናይ ዜና እውን ኣይኮነን ምክንያቱ እተን ዓድታት እቲ ወርቋ ላይ ጥቐማ እቲ ሃፍተዋ ላይ ጥቐማ ብጠቕላላ ምናልባት እቲ መንግስቲ እዩ ዝርብሽ ዘሎ ክትብል ትኽእል ኢኻ ሕጂ ግን ተወሳኺ ተደራቢ ስለ ዝነበረ እቲ መንግስቲ ከም ዘለዎ ልሙስ እዩ ግን ኤርትራውያን ፀሎት እንድሕር ዳኣ ገይሮም ማለት እዩ ሰብኣይ ይኸድ ኣሎ ዘለኣለም ጨቋኑ ኮይኑ ዝነብር ሰብ የለን ዋላ በቲ ናቹራል ባዮሎጂካል ዕድመ እውን ማለት እዩ ተመሳሳሊ ክኸድ እዩ ኩሎም ሰባት ከይዶም እዮም ቅድሚኡ ዝነበሩ ዝሓየሉ በዓል ናብ ኮሎኖ ፀሪኹን በዓል ገለገሊኦም ከይዶም ጠፊኦም እዮም እዚ እውን ይኸይድ እዩ ዘሎ ማለት እዩ ክኸይድ ይኸውን ተስፋ ንገብር ንምንታይ እንድሕር ዳኣ ተባሂሉ ሲ ወይ ጽቡቕ ክሰርሕ ልቡ ክምለስ ነይርዎ ተዘይኮይኑ ህዝቢ ክሕምስ የብሉን እንተኾነ ግን ብጠቕላላ እቲ ዕብየት እቲ ለውጢ ነቲ ህዝቢ
ተመሊሱ ምምጽኡ ሓደ ዓብይ እንጀራ እዩ ማለት እዩ ዓብይ ጉዳይ እዩ ብጣዕሚ ደስ ክብለኩም እዩ ዝግባእ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ማለት እዩ እስቲ ናይ ሚስተር ውፊ ዘረባ ንስማዕ እዩ እንታይ ተኣገዳ ሕጂ ንዝኾነ ናይ ሻዕብያ ሰብ ወይ ንዝኾነ እተን ዘለዋ እገዳሲ ብዝርዝር እስከ ነንብበን እንተልካዮ እንታይ ዘለዋ ተነገ ኣብይ ኣሕመድ ሎቢ ገይሩ 2018 ኣልዕልሎም ይትእገዳ ድሕሪ ዝመፅእ እገዳ ኣሜሪካ በይና ዝገበረቶ ትኾን ትኽእል ሓደ ኤርትራዊ ዜጋ ንኣሜሪካ ከይኣቱ ቪዛ ክልከል ገለ ኤርትራ ወርቂ ከይትሸይጥ ሃብቲ ባሕሪ ከይትሸይጥ ካልእ ከይተእቱ ስዊፍት ኮድ ከይትጥቀም ናይ ማኒ ሲስተም ከይትጥቀም ባንኪንግ ሲስተም ዝተዓፀው ኣበይ ዞም ቅድሚ ኣሜሪካ ምእጋዳ ኢሳያስ ኣጊድዋ እኮ ይተዓዲ ኣበይ ኣምፃልና ዝርዝር ኢልካያስ ኣበይ ዞም ብናይ ኦባማ ግዜ ነይሩ ግን ተላዒሉ እዩ ኣየናይ ንብረትና ኣይተኣጊዱ ንሕና ሰደድ ክንገብር ደሊና ንጀርመን ክንሸጠላ ደሊና ንኣሜሪካ ክንሸጠላ ደሊና ሲ እንታይ ንብረትና እዩ ብሰንኪ ሳንክሽን ተመሊሱ ንሕና ይፍሕር ዲኸ ኢሳያስ የምርት ዲ የፍርድ ዲኸ ኢሳያስ ንብረት ዘይብሎም ሰባት ተኣጊድና ክብሉ ከለዉ ይገርመካ ሕጂ ኣብዚ ጉዳይ እዚ ከም ጠቕላላ ጌርና ኢና ንሪኦ ማለት እዩ ሓንቲ ዓዲ ተኣጊዳ ክበሃል ከሎ ሕልፋ ኣይትሕልፋ እዚኣ ድያ ኣይዚኣን ገለ ክበሃል ንሱ ጥራሕ ኣይኮነን እገዳ ማለት በቲ ሓደ ወገን እንድሕር ደኣ ንስኻ ዲፕሎማቲካሊ ፌል ጌርካ ኣብ ዕዳጋ ዓለም ተዋሳኣይ ኣይኮነን ዝብል ግምት እንድሕር ደኣ ኣለዎም ኣካላት ሲ ኣብ ልዕሊኻ ጥርጣረ እንድሕር ደኣ ኣሊኦም ኮይኑ ሚስትረስትድ እንድሕር ደኣ ኮይንካ ወይ ካብ ተኣማንነት እንድሕር ወፂኻ ዝኾነ ይኹን ኣካል እዩ ምሳኻ ኢንቨስትመንት ክገብር ድሌት ዘየብሉ ምክንያቱ እጉድ ኢኻ ናብ ውሽጢ ዓዲ ኢኻ ተኣቱ ዘይትኽእል ማለት እዩ ፎረን ኢንቨስትመንት እዩ ክህሉ ዘይክእል ኣብ ሓንቲ ዓዲ ካብ ደገ ዝመፁ ኣካላት ከውፍሩ ኣይክእሉን ወዘተ እዚ ኩሉ እዚ እገዳ እዩ ዝምደብ ወላ ሓንቲ ነገር የብሉን እዚ ኩሉ እገዳ እዩ ዝምደብ እቲ እገዳ ዘምፅእ ሳዕቤና ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ ስሕተት ኣለዎ ኢለ እዩ ዝግምት ሚስተር ውፉ ወይ ከዓ መምህር በየነ ማለት እዩ እዚ እገዳ እዚ እንድሕር ደኣ ተላዒልና ንሓንቲ ዓዲ እቲ ሰብኣይ እወ ናይ ሂውማን ራይት ኣተሓዝኡ ንእግረ መንገዱ ከም ዝተባሃለ ክፅናዕ እዩ ክረአ እዩ ስለዚ ሞስት ፕሮባብሊ ድሕርቲ እገዳታት ገለ ዋላ ናብ ካሊኡን ክኸውን ይኽእል እዩ ለውጢ መንግስቲ እውን ተደልዩ ክኸውን ይኽእል እዩ እገዳ ይለዓል እሞ ዘን ፅንሒሉ እቲ ለውጢ መንግስቲ ከዓ ይቕፅል ማለት እዩ ሶት ኣካይዳ ኣይተፈለጠን ብሓፂሩ እገዳ ግን ምልዓሉ ዝፅላእ ነገር ኣይኮነን ዋላ ንስኻትኩም እውን ደለይቲ ፍትሒ ተትርከብዋ ተዓዲ እዚኣሲ ኣብ ትሕቲ ቀይዲ ሕጊ ዝተኣገደ ኢኮኖሚ እንድሕር ደኣ ዘይንቀሳቐስ ሃብቲ ናይ ተዓድሲ ምንም ክትገብሮ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ኣብ ፌርካ ኢኻ ዓይኻ ኢኻ ዲቨሎፕመንት ወይ ከዓ ዕብየት ዝበሃል ነገር ትረክብ ብወቢልካ ኢኻ ጂዲፒ ትዕቢ ብወቢልካ ኢኻ ምስ ዓለማት ትወዳደር ዕዳጋ ዓለም ትሳተፍ ዕዳጋ ከዓ እንካን ሃባን እዩ ማለት እዩ ስለዚ እንታይ ኣለዎ ምን ኣለዎ ዝብል ጉዳይ ስለ ዝኾነ ነዚ ጉዳያት እዚ ብኩሉ ብከምዚ እንተረኣና ዝሓይሽ ዝብል ግምት እዩ ዘለና ኣነ ናተይ ብወገነይ ሰባት እንተተሰሓሒቶም ኩሉ ግዜ ተሰሓሒትና ነርና ኢና እሞ ክንጋገ የብልናን ወይ ከዓ ተጋጊና ዝተዛረብናያ ሲ እርማታ የልዮ እናበልካ ስእልካ ትኸዶ ኣይኮነን እዚ ይትረፍዶ ሓደ ኤርትራውሲ ንኻልኦት ከባቢታት እውን ነቶም ኣብ ከባቢኡ ዘለና ንኣብነት ከም በዓል ትግራይ ከም በዓል ሱዳን ወዘተ ዝኣመሰለ ዓድታት እውን ብፖዘቲቭ መልክዑ ዝፀሉ እምበር ብኣሉታዊ መልክዑ ዝፀልያ ኣይኮነን ናታቶም ዕብየት ሲ ናይ ኤርትራውያን ዕብየት ብጠቕላላ ዳይሬክት ኢምፕሊኬሽኑ ኣብ ትግራይ ይረአ ብኢትዮጵያ ክረአ እዩ ማለት እዩ ኣብ ሱዳን እውን ክረአ እዩ ብተመሳሳሊ ንምንታይ እንተተባሂሉ እቲ ገንዘብ ፍሎ ምግባር እቲ ካሽ ፍሎ ምግባር ካሽ ጥራሕ ኣይኮነን ዝንቀሳቐስ ብዕድጊት እዩ ዝንቀሳቐስ ነገራት እዮም ዝዕደጉ ተዓዲጎም ማለት ማርኬት ዝበሃል ነገር ኣሎ ኢስታብሊሽ ኮይኑ ማለት እዩ ዕዳጋን ኢኮኖሚን ድማ ነቲ ሕጂ ዘሎ ኩናትን ወሮ ኩናትን ካብ ልዕሊ ናይ ዝኾነ ይኹን ኣክቲቪስትን ዘረባ ንላዕሊ ብጥስጢ ሰቢሉ ክድርብዮ ዝኽእል ጉዳይ እውን ሓደ ናይ ዕርቂ መንገዲ እውን ክኸውን ዝኽእል ንሱ እዩ ማለት እዩ ርክብ ህዝብታት ብዕዳጋ ኣቢሉ ብኢኮኖሚ ኣቢሉ እንድሕር ደኣ ኮይኑ ማንም ክመልሶ ኣይክእልን ዝብል ግምት ኣለኒ ናይ ሎማዓንቲ ርእይቶይ ነዚ ዝመስል ልዋም ቀነ ክኾነልኩም ዝምነ ፀፅቡቕን ከ የስምዐና ቻው ድሓና ቀኒውታ ጉድ ላይት ድሓና ደርታ ሓዋተይ ማለት እዩ